پاک و ہلاریں ورگا دعا قبول بنت۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ پاک انت و پاکینا قبول کنت۔ وان اللہ تعالی امر المؤمنین بما امر به المرسلین، اللہ پاکا مؤمن ہما یکیں حکم داتگ کہ آ حکم رسولاں داتگ۔ قال اللہ تعالی، یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، او رسولاں پاکینا بورت۔ وقال تعالی، یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم، او مؤمناں پاکینا بورت۔ ثم ذکر الرجل، پدا واجہا گوشت، یطیل السفر اشعث اغبر، یک مردے دراجیں سپریا روت بزاں حجا، ہاکا مین انت، میدے شنگ و شانگ انت، یمد یدیہ الی السماء یا ربی یا ربی، آزمانا دستاں چست کنت و دعا کنت، اے منی رب، اے منی رب۔ ومطعمہ حرام ومشربہ حرام، آئی ورگ و نوشگ حرامین انت۔ وملبسہ حرام وغذی بالحرام فانی یستجاب لذلک، پوشاک حرام انت، حراما رستگ، اشی دعا کجا قبول بنت؟ رواہ مسلم۔